السلام عليڪم. وعليڪم السلام پوڙها، خوش آن پوڙها؟ هي هي پوڙها پوڙها آهي، مان کان 8 10 سال وڏو هو، پوء به جوان لڳين ٿو. مان تو کان 10 سال ننڍو، جاتون ٽپان ٿو، ڪو چئي ٿو چاچا، ڪو چئي ٿو ماما. ڇورن ته مان کي ذليل ڪيو آ. اهو ئي ته اسٽائل آ نه اسان پوڙهن جو. هاڻي ڏس منهنجي گهٽ ۾ گهٽ ناهي به معنيٰ 64 سال عمر آ. اهو ته مان پاڻ پريشان آ. ڏس شپر ڪارا، وار ڪارا، ڏاڙهي ٿوري اڇي نڪرندي آ، وري بليڊ هڻائي ڇڏيندو آ، ڪنهن کي خبر ئي نه. مان ته بليڊ نه هڻندو آهيان نه، هاڻي مان کي ڪو طريقو، هي ڪيئن ڪارا ٿيندا توهان جا؟ ڪيس. ڪيس؟ ڪيس ڪرائي. ڪيس ڪيان؟ ها، ڏس تون پنهنجو جيڪو آ سو استاد عبدالوحيد جهلڻ سڃاڻي. ها. اهو ڪراڙو ٿي ويو، 74 سال عمر اٿس. ها. اهو ڪيئن ينگ لڳو پيو آ. ينگ آ واقعي. ڪيس ڪرائي. ڪيس ڪرائي. مولائي حبيب ٽڪ ٽوڪر. ها ها. ڪراڙو. ها. ڪيس ڪرائي. واه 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 واه. اي ڊي جمالي پاڻ وارو. ها. ها، ٻئي جي لڳي نوجوان آ. ها ها. وار ڪارا اٿس، ڪيس ڪرائي. هر ماڻهو ڪيس ڪرايو آ، تڏهن نوجوان لڳي ٿو، ان جا وار جيڪو آ ڪارا لڳن ٿا. اڇا. تون باقي ڪاٿي زندگي گذاري اس تي ويٺي آ. معنيٰ ڪيس ڪرڻو پوندو. ڪيس ڪرڻو پوندو. خرچو ايندو. ظاهر ڳالهه آ، هاڻي جيترو وزني ڪيس ڪرائيندين ته اوترو خرچو ايندو ئي نه. اڇا. هن کي چيو اسپيشل ڪيس ڪر منهنجو، صفا ائين هڪ نمبر ٽڪ. ها. پوء معنيٰ ائين، پوء صفا بس معنيٰ ائين سمجھ چاچو ڪير نه چوندو نه. بابا ڪوئي به توکي چاچو نه چوندو، هر ڪو چوندو نوجوان ڳڀرو وڃي ٿو. خدا جي قسم ائين ئي ڪر يار، بس پوء مان هلان ٿو پيو. ها. مان هن شيء جي ڪڍ لڳان ٿو پيو. ڪيس ڪراء، جيترو ٿي سگهئي ڪيس ڪراء. مان اڄ ئي اڄ ڪيس ڪرايان ٿو. پوء ته شام تائين توکي سڃاڻي ئي نه سگهنداسين. قرآن رات معنيٰ ائين مائي خوش ٿي ويندي. ها ها. چوندي ڳڀرو اچي ويو. ها. ها. هليو وڃ. اهو ٻڌ، ٿورو پئسي جي کوٽ آهي، معنيٰ ائين سمجھ 1000 1500 کيسي ۾ پيا آهن، ڪم هلي ويندو. مسئلو ئي ناهي، مسئلو ئي ناهي. ها. ها، 100 کان شروع آ، 1000 تائين جهڙو ڪرائي نه. ها. مسئلو ٿورو ئي آ. هاڻي هي ڏسين ٿو نه، 160 وارو ڪيس آ. 160 ۾ ڪيس ڪي؟ ها، 160 ۾. وڃان ٿو، الله ڪري ڪو مان کي به سريلو لڳي وڃي. بس هلي وڃ، ڪيس ڪراء، جيترو ٿي سگهئي ڪيس ڪراء. ڪيس ڪرائڻ سان هر شيء ختم ٿي ويندي. واهه جي يار، هن مان کي رستو ڏنو. هاڻي هيئن نه ٿو وڃان، هيئن پنڌ وڃان ٿو سڌو، بس ٿاڻي تي وڃان ٿو. ڪيس ڪيان، ڪيس ٿيندو هتي نه ٻيو ڪاٿي ٿيندو. ٻه رپيا کڏ ۾ پين، شام ڪانه ڍٻي آهي. الائي ڪاڏي ويو صاحب، هن ڪمري ۾ به ته ڪونهي. صاحب، او صاحب، نه واه هتي به ڪونهي، الائي ڪاڏي ويو. هلو هلو او او سائين سائين سائين. سائين السلام عليڪم، توهان کي ڳوليان پيو، هن هيڏي هو نه هيڏي هو، اڄ تڙڪي تي ويٺا هو. سيارو اچي ويو آهي نه سائين، سيارو اچي ويو آهي نه. صاحب توهان هو نه؟ ها ها سائين ها. سائين السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام، ويهو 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 سائين ويهو. ويهو سائين. ها سائين. اصل ۾ ٻاهر ته نڪري ويو نه، ٻيو ته خير آ سائين. خير خير سائين، امن دعا، مالڪ الڪ احسان. جي جي حڪم ڪيو سائين. سائين اصل ڳالهه اها ئي آ مان کي ڪيس ڪرڻو آ. جي جي ها ها سائين بلڪل، اسان ويٺا ڇا جي لاء آهيون، اسان جو ڪم ئي اهو آ توهان عوام جي خدمت لاء. ڀلي هونئن خرچ 50 آ، پوء 100 ٿئي 100 آ، 150 ٿئي 150 آ، 200 ٿين 200 آ، 250 ٿين 250 آ، 300 ٿين، پر ڪيس مان کي اهڙو ڪري ڏي جي زندگي ڀر ائين دعائون ڪيان. مان سمجهان ٿو، سمجهان ٿو توهان جي ڳالهه جيڪا توهان ڪري ويو. بهرحال جيڪو توهان خرچو ڏسيو ٿا ان کان ٿورو مٿي ايندو خرچو ۽ باقي ڪيس، ڪيس معنيٰ اهڙو ڪندومانء نه، اهڙو ڪندومانء نه جو بس ائين مان ته چوان بس عمر ڀر ڇٽو نه بس. واه واه ها سائين اصل اهڙو ڪيس مان کي ڪري ڏيو. بابا ان ۾ خرچو ٿورو ايندو. سائين خرچي تان بي فڪر ٿيو ليڪن مان کي شام کان اڳي بس اهو ڪيس ائين ڪري ڏي جيئن بس ائين. هتي پڳا هو نه. ها. سمجھ ته بس. سائين هاڻي پوء ان جي ڪري ته مان تان ڏي آيو نه. اسان جو ڪم اهو آهي. اسان جو ڪم اهو آهي. مولا خوش، مولا خوش ڪندو آهي. اڇا هاڻي هڪڙو ڪم ڪيو توهان بس صرف مون کي اهو ٻڌايو. ها. چوري ٿيل آ، ڌاڙو هيل آ، ڪا جيڪو آ سو اڃا ڪو ٻيو چڪر آ يا ڪڏي قرض آ ۽ ان جو نالو ٻڌايو. چوري، ڌاڙو، ڦر، ٻيو چڪر، قرض، مان لعنت جو ڪنهن ڏي قرض هوندو، مان ته پوري جڳ جو قرضائي مان. صاحب اصل ڳالهه اها ئي آ نه ڪنهن ڏي منهنجو قرض آ، نه ڪو ڦڏو آ، نه ڌاڙو آ، نه چوري آ، مسئلو ڪيس جو آ، مان کي ڪيس ڪري ڏيو. اڇا سمجهي ويم سمجهي ويم صحيح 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 معنيٰ مسئلو جيڪو آ سو نه چوري نه ڌاڙيل جو آ ۽ جيڪو آ سو اهو چڪر ٿي سگهي ٿو. ان ۾ به سائين توهان نالو ٻڌايو نه. ڪنهن ڪيو آهي اهو ڪم ٻڌايو. ڪيئن سائين؟ هي هلي ٿو نه سائين اڄڪلهه چڪر معنيٰ ماڻهو کڻي ٿا وڃن نه پوء وري ڪيس اچن ٿا اسان وٽ ان جو نالو لکائن ٿا جا تون ڀڄائي ٿا وڃن ڪو مسئلو تان به عمر ته ناهي ڀڄائڻ جي متان وري به ڪيو هجيو فيل ڪو بهرحال. نه سائين نه اها ڪا ڳالهه ئي ناهي نه اصل مان کي مسئلو سنئون سڌو جيڪو آهي سو ڪيس جو آهي سائين. اهڙو ڪيس ڪري ڏيو مان کي جي صفا ائين. او بابا مان به اها ئي ٿو ڳالهه ڪيان، توهان نالو ٻڌائيندؤ ته مان ڪيس ڪندم نه سائين، بنا نالي جي مان ڪيس ڪنهن تي ڪيان؟ نالي جي ته مان کي ئي خبر نه آهي نه، ان کان مان نالو پڇيو نه آهي نه. جنهن تي توهان ڪيس ٿا ڪيو توهان نه ان کان نالو پڇو، نالو نه پڇبو آهي، جنهن جو توهان سان مسئلو آهي ته ان جي نالي جي توهان کي خبر هوندي سائين نه بابا. مسئلو ئي ٻيو آهي نه، مسئلو ڪيس جو آهي نه، ٻيو ڪونه. وڙهن منجهه شڪل وڙهن جهڙي لڳي ٿي سائين، جا مان رستي ۾ ويندم مان کي لکين رپيا ساڻ هن مان کان ڦر ٿيندي. چاچا ڏسو چاچا ڏسو ٿوري ڳالهه پوء اصل مين مسئلو اهو ئي ٿي. الله مان اها اهو ئي ٿي گهٽي مون ٽپان ٿو به چاچا، ڪنهن پاڙي مون ٽپان ٿو به چاچا، جيڪي مان کان عمر ۾ وڏا آهن به چاچا، هر ڪو بس پسائيون اچي ٿو پاچا، سڌو ماڏي ڀڄندو اچي ٿو. مطلب توڏي اچن ٿا ڇا مسئلو؟ سائين مانجو نالو آ نورو، ڪم ڪندو آ سڄو پورو، اڄ ڪيس مان کي ڪري ڏيو. اڇا مان سمجهي ويم، معنيٰ جيڪي توکي پاڙي ۾ تنگ ٿا ڪرن، جيڪي توکي چنبڙين ٿا، وڙهن ٿا ڌڪ، انهن جا نالا ٻڌاء نه بابا، اهي ڪهڙا توڏي اچن ٿا؟ سائين هو مان کي ڌڪ نٿا هڻن، هو کل کلاڻي تاڙيون وڄائيندا، مانجا پويان آهن چاچو چاچو، هاڻي مانجي عمر آ چاچو جي. اي ابا پوء هاڻي چاچو مامو ڪندا آهن بابا، انهن تي هاڻي ڪيس ڪبو آهي اهڙن تي ابا، ڇو ڀلا؟ نه سائين مان کي ڪيس ڏسو نه، هاڻي اهڙو ڪيس مان کي ڪري، بابا هاڻي تون چئين ٿو نه خرچ وڌيڪ ايندو نه. ها. هاڻي 500 وٺ. 500 وٺ. ها بس معنيٰ اهڙو مان کي ڪيس ڪري، اهڙو ڪيس ڪري ڏي، اهڙو ڪيس. هي ڇا ٿو ڪرين، هي ڇا آهي؟ سائين اهو ته ڳالهه آهي نه، ڏسين ٿو هڪڙو ئي ڪارو ڪونهي، سڄو اڇو آ. همراهه ويٺو هو، ان کان مان وڃي پڇيم، مان کان به عمر ۾ وڏو. مان چيو جوان لڳي ٿو يار، هي ته مان کان 10 سال وڏو آ. سڌو صاحب ويومانس، وڃي سلام ڏئي پڇيومانس، مان چيو ڏي ته احوال، مان توکان 10 سال ننڍو آهيان، مان کي هر ڪو چاچو مامو ڪري ٿو، تون کي جوان مڙس لڳين ٿو، ڳالهه ڇا آهي؟ چي مان ڪيس. مان چيو ها، چي ها، چي مان ڪيس ڪندو هان. مان چيو هي ولو جيڪو آ، چي اهو به ڪيس ڪندو آ. مان چيو هي مامو رفيق، چي اهو به ڪيس ڪندو اري بس بس سمجهي ويم مان سمجهي ويم بابا، ٽيم اسان جو ضايع ڪري ڇڏي هر بر بس اهو مان کي اصل اهڙو ڪيس ڪري ڏيو مولا ٻچن ۾ شاعر ڪندو يار، اڄ دعوت به آهي، ڪم از ڪم دعوت تي ته ڪير چاچو مامو نه چئي. بابا ڳالهه ٻڌ نه سهڻا سائين، منهنجي ڳالهه ٻڌ چاچا. جي سائين. اهو جيڪو ڪيس آهي نه، ها. اهو ڪيس ٻيو آهي، اها هڪ دوا آهي، اهو هڪ تيل آهي، اها هڪ پڙي ملندي آهي، اها هڻندا آهن ماڻهو، اهو رنگ آهي، ڪلر آهي، اهو وارن کي هڻبو، ڏاڙهي کي هڻبو آهي، انهي کي چوندا آهن ڪيس. سائين پڙي آ به تون ڄاڻ، تيل آ به تون ڄاڻ، ڊٻو آ به تون ڄاڻ، مان کان پئسا وٺ، مان کي ڪيس اگهاڙو چئي پٽ سڀاڻي مضبوط ڪيس ڪري ڏيندومانء. مان ڪيس ڪيان؟ ڇو؟ اڙي بادشاهه مان ڪو حجم آ، ڪو سيلون مان کولي آ، هي ٿاڻو آ، هتي پوليس آ، ڳالهه ته ڳالهائين ڇا ٿو، اسان ڪيس توکي هڻون، اهو وڃي ڪري پاڻ وٺي دڪان تان ڪر، هڻ نه گهر بابا. اهو دڪان تي ملندو آ. ها بابا اها هڪڙي تيل آ، دوا آهي بابا، اها وٺي ڪري تون هڻندين گهر ۾ پوء ڏاڙهي وارا ڇا ٿيندا نه، دماغ خراب ڇو ٿي وري. اڇا ٿيندا. ڪار پريشان ڪري ڇڏي، وار ڪارا ٿيندا تنهنجا. ها اهي اهي. اڇا اهو مون ڪارو دڪان تي ٿاڻو آ بابا، وڏو آفيسر ويٺو آ اندر، ٻڌائي ته متان ڪري اندر چريا، چوين ڇا ٿو. ٻڌ. متان وڏو صاحب ڪري. اڙي مارائيندو ماکي به، منهنجي به نوڪري ل. بادشاهه نڪر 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 هل هلڻ جي ڪر هلڻ جي ڪر اتي نه. اهو بابا دڪان تي ملندو ٿي اهو گهر وٺي ڪري اهو ملائي ملائي هڻ، اسان به هڻندا آهيون اهو. اهو ٻيو ڪيس آ. هي معنيٰ ڪيس هڪڙو معنيٰ فرياد آ، هڪڙي ايف I R ڪٽڻي آ، ڪنهن چور کي ڌاڙيل کي پڪڙڻو آ، اهو ڪيس آ تيرا نڪر. معنيٰ اهو ڪيس توهان به هڻندا آهيو؟ ها ها اهو دڪان تي ملندي. نڪر نڪر صاحب اٿي نه. هل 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 بابا هل هل. اهو صاحب ان جو نالو ڇا آهي؟ اڙي بابا قسم جا هوندا آهن، الائي ڪيترا تو دڪان واري کي پاڻ ڏيندو. هل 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 هل. اهو سر صاحب اهو قسم قسم ڪري چوانس يا. بابا تون ان کي چئو مون کي ڏاڙهي ۽ منهن کي هڻڻو آ ته ڪو ميندي تيل ڪو. نه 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 منهن کي نه، صرف ڏاڙهي کي، شاپرن کي، وارن کي. ها اهو ڏيندو دڪان وارو توکي نه. ڪهڙي ڏي وڃان؟ هلو ڙي هلو هتو ڪيا آهي اندر وري باهه لڳي سر کي اسي ڏاڙهي سان ڪراڙو ماڻهو اچي پريشان ڪيو اٿئي ٻڌي صاحب وري چي ماکي توهان ڪيس ڪيو نه ڀائي هاڻي اسان حجم آهيون هي سيلون آهي ٿاڻو آهي بابا هو عجيب ماڻهو آهي يار ماري ڇڏيائين مان چوان پيو ڪو لڳندو وڏو ڇاڪو.